سلام، چطور شما؟ جوڑ وشی؟ من سنج بلوچ و وش اتکے شمانی یوٹیوب چینل ءَ۔ زی ما یک ولاگے داتا، مرچی پدا ما ولاگ اڈ کنگے، بیکاز نی من لوٹا ما ہر وھدا ولاگ اڈ بکنا تاکہ منی عادت مپروشی۔ گڑا ما چارا چچو روچ تک ما ڈیلی ولاگنگ کت کنا، ما وعدہ نہ کنا، بیکاز پیسرا ما وعدہ کتا کہ پورے ماہ یا ڈیلی ولاگنگ کنا، انچو روچ ڈیلی ولاگنگ کنا، بلے من دو روچ اتکا دم برتا۔ بلے نی ما اے وڑ نہ گوشاں، بس ما ولاگ ہڈ کناں۔ گڑا ما وابا چہ پاد کاں، انچو کہ من شمارا زیکے ولاگ ءِ توکا حال دات کہ ما چاہ بسکٹ ور، ما ناشتہ نہ کناں، ما چاہ بسکٹ ورتا۔ انی بیگے منا سک شدا گتا، گڑا من رواں چاہ چیزے ہڈ کناں۔ زانئے من دل لوٹگے ما وتی استا آلو بپچاں۔ رمضان ءَ چہ پیسر ما رمضان ءَ کاراں، یک روچ پیسر رمضان ءَ کاراں، رمضان ءِ پریکٹس بھی بیتے۔ ایشی کسو۔ سمجھے کاراں بیچارے ہو۔ ایشی بھلائی کار چیز زرتا چو کنے۔ اے گوشتے نہیں، آلو ہے۔ ایلو ایشن کو جلدی جلدی بھی۔ بلے چو مکن۔ اے سک شارپ اے، انچو کرے تو بھی لگی۔ کار جلدی۔ کارے جلدی نقصان مکا۔ ترا شودا گتا نہ گتا؟ گتا بھی من گڑا انچو بس شودا تئی نہ گتا۔ واسطہ کنگے ہاں۔ بلے چوش بھی شودا نہ گتا۔ چوش بھی انچو نے۔ چا او بابی۔ وے، اے ترسگی گپے۔ او، بلے سک ترسی جی کرا۔ یار، آپ بیگی تو زنڈ زنڈ نہ با، اے تو ایشی ءَ را کئے سمجھینی، اللہ ءَ منی نہ نبی با شما۔ تو برو ما شکنا۔ ما بس کنگین نے ہلاس، اکا شے نہ لوٹا۔ شما زانے من فریش بیتا اتکا و سنجا بس ای بنائینتا۔ و حال انچو خراب انتی، من شمارا پیش داشت نکناں، بلے گروگے چیا؟ من دے چم توکا مرچ مان کتا۔ دے چیا مرچ مان کتا؟ غلطی سرا شو نا۔ اللہ۔ ہر روز انچو کنے مرچی۔ مرچی وڑ نکنے، مرچی من نوکی اسٹائل یا چاٹ کنے۔ کیری مرچا بنائینے والا۔ کسی دروت دمبا کپائے۔ سائی دولا ایکسپیریمنٹ کنے، اکیلا اکیلا بکا۔ نہ۔ کسانی لوئی گزی شیے گلو مکا درستان دست لٹو رے اما۔ سارا پلیز کنگا بلے۔ سارا انچو چائے توکا مچو شکر مان کنا، مچو شکر مان کنگی۔ آ مان کا۔ چاہ پتی بھی مان کا۔ اللہ خیر، مرچی میں لاپے ہوتی اللہ۔ باندا رمضان ہے، بارے میں چون بھائی۔ خدو۔ بس۔ آپ مان کنن تے نا؟ من نہ زانا۔ من ایتی غلطی ہے، وہ کاری نہ دے گی۔ آپ مان کنن تے کم نہ کی لچا۔ سارا بیار جلدی۔ من نہ زانا شنت آپ مان کنا یا نہ، شکر اشکا آپ کنا۔ کم مان کنے۔ لچ گایا۔ اما جان۔ اما جان لوئی لچا۔ مان کا، مان کا۔ بس بیتا۔ آؤ مان کنے۔ گڑا من رمضان ءَ چہ ساری مرچی رمضان کتا۔ اچھا، مرچی دگہ طریقے ءَ اڈ کتگاں۔ بلے چون بلے چیک کنیں۔ سک وشاں زانے۔ سک وشاں، کڑک۔ پٹانے ہوٹل ءَ چائے کار نہیں شدی ما۔ چی کتا؟ دگہ وڑ اڈ کتا چا۔ تو بگوش گو چون؟ اما، پیسرا شکر چاہ پتی مان کتگا نا، شکر آپ کتگا، پدا رندا شیر مان کتا۔ اے پیم چا نہ بنی۔ اے پیم چا اڈ بی۔ اے پیم چا نہ بنی۔ بلوچا پتی نہیں۔ چا چونا؟ برابر۔ تم ساریا شکر آپ بیتگا نی زانگ با کہ پتی مان۔ من چون یہ چائے سک شیرکن کرا نا، مرچی چا وشاں۔ انچو کہ شما درست سرپدے مرچاں کہ سارا سک باز گلہ کن، لوٹی وتی ہرچ گپے شمئے گنا شیئر کنتی نا۔ نی۔ شما پارے کو من پارے۔ مذاق۔ Sorry, ignore my hair. گڑا سارا انی بھی لوٹی کہ شمئے گنا وتی یک گپے شیئر بکاں، سارا سٹارٹ۔ منی سارا فون۔ بنند۔ سارا بنند۔ گپ چو اے وڑا اے کہ منی فون دزی بیتا دو ہفتے ایک ساری، اوکے؟ اینڈ ما نی ریسنٹلی فون زرتا بیتا 2 ماہ ساری۔ و منی فون دزی بیتا اور ما وتی سیونگز انچے آ فون زرتا بیتا اور ہاں فون شت۔ اینڈ منا اولی چندا سمجھائی نہ منی چے بیت۔ من سنجے گوہرے گونا شتگا بیتگا نا، یہ ما ادا گوشانا۔ سو ما ادا گونا، ادا ما چے کنا؟ منا نا ادا ہچ سمجھائی نہیں آئے گئی۔ مگر اس کے ادا ما چے کنا، وہ پورا ادا ما چے کنا۔ ما فون ایر کنا خبر۔ منی دست دمبا۔ تو چسو دراجی۔ انا دراج نے، شوقی ہے۔ سو مردم سنجے ناکن پروش۔ اور ابو۔ سو بس ہمارا سٹوری ہے، گوشگا تا، سو منی فون شت۔ بس شت، نی دگہ چے گوشاں، نی آفٹر what پدا ہچ بیت نہ کن۔ ہمے گپا بگو دکان کرا پدا چے بیت۔ من ادا سمجھائی نہیں کہ میں چے بکناں، من کدے ادے وجہ ادا چے کراں، منی فون زرتا ادا میں چے کراں۔ او ادا نا یک بچکے اوشتاتگا، کندگا نا، من گڑتے چیا کندگا، مگو ادا ہمشیا زرتا، یہ تو منی فون زرتا۔ من سمجھا نہیں کہ چے بکناں۔ من آزر تا کندگا۔ گندے کسانی ءَ یک کرے گپے گوشتا، یہ پدا کندتا گوشتا، اماں بچارے کندگے ہمشی کتا، سارے آ دکان والا کتا، ہمیں وڑ کتا، یہ آسرا ایسی نہیں کیا ہے۔ پدا ما لوگ آتکی و ما مطلب سارا تو چتو دکان والا کندگے۔ اور باقی ما باز ٹرائی کو کہ ما فون پٹت بکنا، بٹ بیتے کہ آیا منی فون ہی آف کتا بیتا، سو ہچ بھی پاسیبل نہ آ، فون شت، RIP to phone. Sanjay رانی ڈپریشن۔ خیر ہے، وہ تو کیا ہے؟ مل گڑا ہمیشی سارے قصو مرچگیں۔ نی پدا ما انشاءاللہ شمارا سیری ملی و شمارا رمضان باز باز مراد باد۔ اے، منی موبائل نمبر کجام؟ درست واباں، یکی بھی لوگے لائٹ آن نہیں، کسے سحور تیاری کنگا نہیں، خالی ما پاد اتکگی بس۔ موبائل گپے گوشاں، مس باز مارا سلائی وابا گتا نا، نی ہمیں واسطہ ما چد دگہ ہچ نکنے، بلے سحور تیاری کنے۔ سو ہمیں مئے کرا گیس نیستی، گڑا ادا ٹیرس ءَ سلنڈر ایرے نا، چولہا بھی ہمدا ایرے، ہر وھدا کہ گیس نہ بی گڑا ما ہمدا ورگ اڈ کنیں۔ منی گوہار ادا بیچارگ نگن پچ گئی، پراٹھا، پراٹھا پچ نگن؟ وہ نگن کہے وہ سیری ہے، پراٹھا وہ مردم تیرے دلے جا کے کہے۔ شری گپے جست کنا؟ ہاں۔ یہ پول نے تو چی کنا؟ یہ تئی ویڈیو ءَ تک کمو شرمے لگی، ویڈیو واسطے دا ہوتے۔ استغفر اللہ۔ یہ استغفر اللہ چیا؟ حقیقت؟ آؤ، تو ایستھیٹک۔ گڑا ما نی سحری کت، ہلاس کت، نی ما روی نماز وانی و پدا ما وپسی۔ گڑا پدا ما وابا چی پاد کایاں باندا، پدا انشاءاللہ دبوجے ولاگ ما ہمودا چہ سٹارٹ کنیں۔ پدا ہمے وڑا ہر وھدا ویڈیو دیان کناں۔ ہمیشی قصو ملیں وتی نیکسٹ ویڈیو توکا، دانکہ شما درست سلامت باتے و اللہ میارے۔